بابت ءَ کار کنتی۔ کہ منا کجا آئی ءَ چہ بدل رسیت تو۔ نوں یک ماتے یا یک پتے اے چیز ءَ چاری کہ بھئی یک دزے یا یک ڈونگے آ ایکا دیما ریگا ایں۔ او منی زاگ کہ ہستیں، آ اسکول ءَ ریگ ءَ ایں، او ایکا باز وانندہ ایں، بے روزگار ایں، تو آئی موٹیویشن کم بیتیں وتی زاگارا اسکول ءَ دیم دیگ ءَ یا دیما مچینے کنگ ءَ۔ من ترا وتی جندے اسٹوڈنٹ ءِ مثال ءَ دئیں، دگہ کسی من مثال ءَ نہ دئیں۔ منی جندے اسٹوڈنٹ ءَ ایگزام ءِ دیگ ءَ آت، ما آرا گو، من گو، بھئی تو درسیں پیپر مس، کلاسز مس کرتگ ءَ تو ایگزام ءِ دیگ ءَ آتکگ ئے چیا؟ گوشی سر، بس ما وتی کاروبارے کنگ ءَ آں، ہنچو چیزے وڑے کناں، باندا روچ اما بھی ہنچو یک ایم این اے یا ایم پی اے جوڑ باں۔ نوں پرچا؟ پرچا کہ آ گنداں کہ امے سوسائٹی ءِ تہا ریوارڈ کہ زیادہ رسگ ءَ ایں، آ وانندہ ءَ نہ رسگ ءَ نہ ایں۔ آ غیر وانندہ ءَ نہ رسگ ءَ ایں۔ اولی و گپ ایش کہ آئی وجہ سا ماس و پس کہ ہست نا، آئی کا دھیان نہ دیاں۔ و دومی گپ کہ ای ہستی و ما ریوارڈ ءِ گپا را جن نا، نوں پنشمنٹ ءِ گپ چی ایں؟ تو یورپ ءَ چوش ایں کہ یورپ ءَ یک زاگے کہ شوپ ءِ سر رو نا اسکول ءَ، آ اسکول والا چیک کنا، آئی یونیفارم ءَ بھی چیک کنا، آرا ورگ ءِ واسطہ چی داتا، آرا بھی چیک کنا، ٹھیک ہے، او آئی درسی چیزاں چیک کنا۔ ہر دے آرا صحیح ورگ بھی نہ داتا، تو آ مات تو پس ءِ رپورٹ بیتیں۔ ٹھیک ہے، آ رپورٹ بیتیں، او آئی پد آئینا وارننگ رسی، او دو وارننگ پد سیمی وارننگ ءَ چی کنا، آئی زاگا آئی سا زوراں۔ حکومت زاگا زوری، گوشی تو آئی خیال ءَ نہ کنگ ءَ، ما ایشرا وت رودینی نوں۔ امے ادا چوشیں سسٹم نیستیں۔ امے ادا یک ماسے، یک پسے ہر دے وتی زاگا اسکول ءَ دیم نہ دیگ ءَ ایں۔ ٹھیک ہے، اما آئیسا ہچ جست و پرس نہ کنا۔ نوں مرچاں دور و بچار اما یک انچیں دور یہ تایا، مرچاں و سک زیادہ ایزی ہیں۔ واٹس ایپ ہستی تئی کرا، موبائل ہستی تئی کرا۔ پاکستان ءِ تہا امے میجورٹی کے آبادی ہیں، مطلب حقا کہ وتی زاگا ہر دے اسکول ءَ دیم دیگ افورڈ کرت کاں، بے شک آ یک پبلک اسکولی بھی بی، ایشی مطلب آ یک موبائل فونی بھی افورڈ کرت کاں۔ لازم۔ و ترا سمپلی یک موبائل فون ءِ یک میسج ءِ تھرو ءَ یک کنیکشن اسکول ءِ گوں ماس و پساں جوڑ بوت کاں۔ اولی و گپ ای کیتی۔ دومی گپ اما ہر دے زاگے پاندا سا چاراں، پدا زاگ چی کنا، آ ماس و پسانا مس انفارم کنا۔ ٹھیک ہے؟ نوں اے درسیں چیزاں ہر دے تو پچارے نا، الٹیمیٹلی اما ای گساسا او اسکولا سا ایشاں سا در کایاں، اما وتی سوسائٹی ءِ تہ کایاں۔ نوں امرا کہ ڈیبیٹ کنگی ہے نا، باندا روچے تہا امرا ڈیبیٹ کنگی کہ اما وتی ہمیں سوسائٹی ءَ چی وڑا ذمہ دار جوڑ کرت کنا۔ یک گشتی کہ سوسائٹی ذمہ دار جوڑ بو نا، تئی ٹیچر بھی ذمہ دار بی، تئی مات و پت بھی ذمہ دار بی، تئی اسٹوڈنٹ بھی ذمہ دار بی۔ جی، باز جوان۔ جی شرف دار، چونکہ ذمہ داری ءِ بابت ءَ گپ بوگا ایں تو مستریں ذمہ داری منی ریاست ءِ ذمہ داری بی کہ آ وتی پالیسی انت توکا ہمینچو جوانیں پالیسی بیاریت، آہانی سرا ریگولر پالیسی بہ بنت کہ آ دائم آہانی اثرات پدا سماج ءِ سرا کپاں، معاشرہ ءِ سرا کپاں، علاقہ ءِ سرا کپاں۔ تو لازم بازیں چیزاں ما بے دست و پاد گوشے یا بے اختیار ایں، بے واک و اختیار ایں، بلے ہرچی کہ وسائل یا در وسیلے میں جندے اختیار ہستیں تو آہانی سرا ما کار بکنیں۔ یا ہمینچو کہ ما کت کنیں، ہمینچو بکنیں، ہمینچو کہ مئے وسا بوت کن ما بکنیں۔ اگاں مات پت ءِ شکل ءَ ما یک ماڈلے بہ بیں وتی لوگ ءِ توکا، یا مات ءِ دروشم ءَ بیں یا پت ءِ دروشم ءَ، تو لازم چک مات پت ءَ، آئی مستریں آئیڈیل تو مات پت باں، آئی کردار بی۔ اگاں آئی کردار جوان بی، تو لازم چک آئی ءَ فالو کن، آئی ءِ رندگیری ءَ کن، و آئی ءِ مطابق ءَ بوگ ءِ کوشش ءَ کن۔ تو اے معاملہ منی ہیال ءَ مستریں ہمے بی کہ مات پت لوگ ءِ توکا پہ چک ءِ واسطہ مثال جوڑ بو۔ آ مثال تعلیمی حوالہ بی، نظم و ضبط و رہبند و قانود ءِ حساب ءَ بی، یا جوانیں حوالہ، کار کنگ ءِ حوالہ بی کہ لائبریری لوگ ءِ توکا جوڑ کنگ، کتاب وانگ، مطالعہ کنگ، ڈسکشن، بحث و تران کنگ، ورگ ءِ سرا دگہ معاملات بی۔ و چک ءِ حوالہ ای ہم جائزہ گرگیں کہ آئی اسکول ءَ چے ونتا، کالج ءَ چے ونتا، آئی ءِ اڑ و جنجال چی آں، آئی ءِ مسئلہ چی آں، آہاں گوں کوآرڈینیشن بہ بی، آئی گوں نزیکی بہ بی، یک دوری بازیں مسئلہ پدا پیدا کن، مطلب غلط فہمی پیدا کن، تو ہمے خاطر مردم باید مات و پت گوں چکاں نزیک بہ باں، ہوار بہ باں، تو آہانی حوالہ ءَ جہد کنگ بہ باں۔ روبینا، چونکہ چک ءِ ذمہ داری چے بوت کن؟ تو چے پچے چک یا مات و پت زر داں، پیس جمع کن، و پورے وتی زندگی ءَ داں۔ آ چک پہ مراگش آئی ذمہ داری چوں بی؟ اگر جنکے کالج ءَ یونیورسٹی ءَ وانگا ایں یا علاقہ چہ دور ایں، وت کوئٹہ ءَ، کراچی ءَ یا لاہور ءَ، آئی ذمہ داری چی بوت کن وتی وانگ ءِ حوالہ ءَ؟ اے تو ظاہر ایں کہ مطلب یک زاگ ءِ واسطہ ماس پس انکا جہد کن، انکا خواری کن، آئی وانینگ ءِ واسطہ۔ تو زاگے ذمہ داری بھی ایش ہیں کہ مطلب وتی یک کو تو شمو چندے ما تو آئی ہیلتھ ابزور۔ مطلب آئی ہیلتھ زاگے اگا بہتر بھی، اگا اسکول روگ ہیں، گڑا خاطر صحیح لنچ ہستیں، صاف ستھریں غذا تائرہ دے تاکہ آئی دماغی اور ذہنی نشو نما بھی آئی بھی صحت اگا صحیح بھی، کمزور ہیں، لاگر ہیں زاگے بھی اور بی پی لو بھی، زاگ اسکول برو اور وہ بیہوش بھی، ٹیچر فون کا کہ بھائی تی زاگ بیہوش بوتا بیا بری شرا۔ تو یہ بھی باز مزنیں مسئلہ ہیں۔ تو زاگا ہیلتھ والا ہیلتھ سک خیال اے تو ماں سے ذمہ داری ہے، ماں سے شیتا ساتھ ساتھ زاگا نے بھی ہستے کہ اسکول تا چے ورگ ہیں، چے نہ ورگ ہیں، درے کانا ورگ ہیں یا ڈنے خرابیں چیز ورگ ہیں، آ بھی یہی ہیلتھ افیکٹ کا، اگر ہیلتھ افیکٹ بھی تو ظاہر ہے کہ زاگ ذہنی طور تا ونت بھی نہ کرنا، آئی تعلیم میں سر بھی باز مزنیں بوجھے کپی۔ دومی مروچی بعد ہمیں نوجوان طبقہ ہستے یا ہمیں گوار ہستاں، مطلب ایشن کہ اکثر چو فارغ ٹائم آ کہ ہستاں موبائل ہیں، واٹس ایپ ہیں یا فیس بک ہیں یا کمیں گیمز بچک کے ہستاں، مشا گوازی کنا۔ تو کوشش کنا کہ ہمیں کہ ایک اچھی فیسلٹی ہیں، ٹھیک ہے، شمارا یک انٹرنیشنلی سطح سرا کہ شمارا دنیا پورا شما موبائل تا داتا، تو اشی تا باید شما وتی وانگ سرا، شما وتی ڈکشنری یا مطلب اشی تا ڈاؤن لوڈ کنے، ہم اشی تا کہ اصلا وتی انچن ایپ اشتا مان کنن کہ شاید کہ اصلا تعلیمی حوالہ ترا تعلیمی حوالہ، چاہے فزکس ہے، چاہے میتھس ہے، چاہے کیمسٹری ہے، چاہے پرائمری لیول ہے، میتھس ہے حوالہ، اردو یا انگریزی ہے۔ بجائے ما فیس بک کے سرا وتی ایک فوٹو دے گا یا گو سنگتاں یا گو گاڑی وشتاتگا، یہ چیز ما گندگا ہوں نا، یہ چیزاں اگاں مردم ماس پیس اشی سر صرف اسٹوڈنٹ نہیں، اشی سر تی ماں سے ذمہ داری، پس سے ذمہ داری، برا سے ذمہ داری، لیکن اکثر ذمہ داری بچک نے بچک جندے کہ آئی وتی اختیار باز اختیار باز، مطلب ایشی وتی ٹائم کہ اسنا ویسٹ مکن۔ یک انچیں سسٹم، مطلب پتی خاطر ایک پلان بانی، چونکہ ڈاکٹر صاحب گوشتے کہ ایک پلان بھی کہ بھئی مارننگ اگر کالج، اسکول یا یونیورسٹی رو، آئی پد کمیں ریسٹ کن، آئی پد کمیں گیمز بھی اشتا بھی، اسپورٹس بھی اشتا بھی۔ اگر تو اسپورٹس نہ کنے، مطلب کمیں زاگا کہ اسنا گوشے کہ بس نہ تو وانے اسکول نہ کہے تو وانے، وانے، وانے۔ نو آ چی وانی؟ کم از کم آئی ذہنی نشو نما بھی، کم اسپورٹس کن، کم دنیا گردی، کم ایک گوازی کا، ایک لیب کا۔ اور جنک کہ اسنا وتی گسے تا کمن کہ ہمیں ہما بلوچی ایک سسٹم ہے، مطلب ایک ایمبرائڈری یہ چیز ہے کمن، یا ایک انچیں وانگ ہے، لائبریری ایک انچیں چی کنا تو نی خیال ءَ گڑا کہ اسنا ما گو دنیا کمپیٹ ہما ٹائم کرت کنا کہ ہما ٹائم کہ ہما وت، ایز اے وت کدیں تی ماس تی پدا کپی و تی پس تی پدا کپی کہ نا ترا وانگی تو تی ہوم ورک کرتا نہ کرتا ہے، تی چی مرچی ٹیچر چی کار دا ترا تا آئی آ کارا کو یا نہ کو۔ یہ ذمہ داری کہ اسنا ہما چکے سریں، ہما زاگے سریں، ہما جنکے سریں، ساتھ ساتھ مزن گوار براسانی بھی ذمہ داری ہیں کہ وتی گونڈیں گوار براسانی سرا توجہ دیں، آیا کجا روگ ءَ، ڈنا یہ فٹ پاتھ ہم سرا نوگ ءَ تو نہ رہیں، زاگا جن چیزے سرا، زاگا ڈانٹ اشی سرا، مطلب انچ اشی ذمہ داری اشی گڑا پسے سرا کیت۔ جی۔ ماسا سرا ذمہ داری تو گسے لیول ءَ کیت، چو درے لیول ءَ کہ اسنا پس اور مزن براسانی لیول ءَ کیت کہ آئی ذمہ داری ءَ زورا۔ من گندگا ہوں انچے بچکاں مطلب ما شہ لوگا در کپاں بس فٹ پاتھ انت نشتگاں، موبائل دست ءَ انت، شد سائیڈا نشتگاں، تو یہ چیز صحیح نہ انت۔ یہ موبائل پا یک ضرورت ءَ پا یک استعمال کنن۔ دومی میں ایک دگہ ڈسکشن منا، دگر منی سنگت منا گوشتے کہ بھائی مروچش میں پروگرام یہی تے لازمی گپا کن کہ پرائیویٹ اسکول انت کہ اگر اسکول بند انت تو آپ اچھی فیس گرگا انت۔ تو ما غریب والدین ہستاں، اگر کرونا آتا اور کرونا ظاہر ہے مچ تباہ برباد کو، غربت باز زیادہ کو، پاورٹی لائن سر کے مخلوق تت شاہیم جالا شد۔ تو مطلب غربت لیول پدا شد۔ آ اسکول نے باید ٹیچرز کی فیس گرگا، مسے پوری سنگت واسطہ مطلب ایک گپا جنگا ہوں کہ گورنمنٹ شی سرا باقاعدہ اسٹینڈ زوریت اور شی سرا باقاعدہ چے کن کہ مطلب شہ غریب والدین کہ اسنا اسکول بند انت، آئی باوجود فیس گرگا۔ تو یہ چیز ہے سرا گورنمنٹ سختی آوان کی اور آوانش رہ گئے اسٹوڈنٹ نے گپ، اسٹوڈنٹ نے ذمہ تنگ کہ اگر چیز لوٹی کہ ما آنے والے وقت ہے تو ما بھی ایک چیز جوڑ بیان، ڈاکٹر بیان، انجینئر بیان، چو ڈاکٹر صاحب وڑا ماشاءاللہ بلوچ پی ایچ ڈی کرتگی تا انگلینڈ شتا، تو شہ چے وجہ شتا؟ والدین سپورٹ کرتا، ڈاکٹر صاحب جندے بھی محنت بوتا، شمے محنت بوتا، ماشاءاللہ شما یک نام ہے، شما جدوجہد کنگ ءَ ات اور پورا دنیا تک انفارمیشن، یک نالج شما دیگ ءَ ات، یک اویئرنس پروگرام ریز کنگ ءَ ات، دنیا تک وتی پیغام برگ ءَ ات کہ ہما چیزے کہ گیپ است، ہما غلطی است، ہما گیپ انچے طریقہ پر کنا۔ ٹیچر واسطہ یک دگہ انچیں ٹاکے ما ایشی دکنی کہ بھئی ٹیچر اگر چہ دورا کئے تو آئی واسطہ یک سسٹم جوڑ کنے۔ سسٹم ایش کہ یک کنونس سسٹم، گورنمنٹ تو سپورٹ کن ٹیچر۔ مطلب یک چیز اندر کوشش تو اول اے بھی کہ وتی علاقہ ٹیچر بزوری، وتی علاقہ نزدیک 1 کلومیٹر اندر اگر بھی تو آئی خاطر آئے روگ آسان بھی۔ ہمیں اسٹوڈنٹ نے مطلب حاضری نے خاطر ہم مطلب ٹیچر چیک اینڈ بیلنس نہیں، ظاہر ہے ما parent teacher school management committee سر ہمیں ٹاپک مروچی ہمیشی نا۔ تو اشی تا اسٹوڈنٹ نے خاطر ہم مطلب ہمیں بھی کہ مطلب تا 1 کلومیٹر اندر کہ اسنا اسکول بھی زاگ آسانی تا برو آسانی تا بیت۔ ما گندن اکثر ہمیں کہ کہ نوشکے چاغی کہ وقتے ما سفر کنان بیں، اے زاگ وقتے لفٹ گراں، وقتے چو بسان پدا لچاں۔ تو شان واسطہ بھی بایدیں گورنمنٹ یک پلان، چونکہ درے ملکا ہستیں پلان بنانی، پریشان خاطر وین سسٹم، یک بس سسٹم، پریشان ایجوکیشن سسٹم تا مان کن کہ اے زاگان بار تو بیاری کسا لوگا۔ یعنی دور دور زاگان کاری گڑا امانی تعلیمی انٹرسٹ ختم بی، وقت کنوینسز، وقت نیز، وقت کس تا لفٹ، من کوئٹہ گپا نہ کنگا، من درے گپا کنگا، تو شی سبھی بایدیں باز جوان۔ جی شرف دار، گپ مجلس بوگائیں، چکانی حوالہ، استاد ذمہ داری، ہمے وڑا مات پت ذمہ داری، تو لازم ذمہ داری ہر کس وتی ذمہ داری پورا بکن، منی ہیالا آ جوان ایں، چکے وتی ذمہ داری پورا کن، اگاں چکے جاگہ اسکول و کالج و یونیورسٹی وانگا ایں، تو آ وتی وانگ سرا دلگوشی بداں، وتی ذمہ داری پورا کن۔ مات پت ذمہ واری پہ چک ہمے بی کہ چکے ہر وڑا سپرویژن بکن، آئی چار و تپاس بکن، آئی چار و گزارا بکن کہ آ چے کنگا ایں، آئی ذمہ داری چی ایں، آئی وانگ حوالہ سرپدی ہو بدنتے و آئی گوں نزدیکی بکن۔ استاد مستریں ذمہ داری ہستیں کہ آہا وتی وانگا ذمہ داری مظاہرہ بکن و وتی، پرچہ کہ آئی روزگار و آئی عزت و وسیلہ ہمے آئی روزگار انت و آئی استادی انت۔ ہمے استادی ءَ وتی چکانی کرا یا نودربرانی کرا الما پیش بداری۔ شرف دار، یک اہم ترین نقطہ ہمیشی کہ رہبند اصول المی انت۔ دنیا توکا دیما شتیں ملکانی توکا یک رہبندے بوتا، قانودے بوتا، قانود سرا عمل کنوکا، پرچہ کہ اگر ما قدرت نیمگا برویں، قدرت ہم نظامی ہستیں۔ شپ بی، روچ بی، روچ رودرتکا درکے، روبرکتا روٹک بی، یا روبرکتا روچ بکی۔ تو ہمے وڑا قدرت ہور بی، جمر بی، ہور قدرت وت یک نظامے ہستیں۔ ہمے نظام تا یک رہبندے اگر مردم اسکولانی توکا بکن یا لوگے توکا یا رہبندے۔ رہبند مراد چی کہ اما ورگ ٹیم ورگ بی، وپسگ ٹیم وپسگ بی، وانگ ٹیم وانگ بی، لیب گوازی ٹیم لیب گوازی بی۔ و زندگی اگر یک رہبندے مطابق بی، یا زندگی توکا باز جوانیں چیز دیما کہ انسان اگر بے ترتیب بی تو آئی نقصانات باز باں، زندگی توکا سک ناکام بی۔ رہبند یا قانون وت یک پلاننگے، آ پلاننگ حساب آئی اثرات، آئی فائدہ الما مہلوک سر باں۔ ما ہمے سوالا ڈاکٹر سعادت کرا براں و جست کناں۔ ڈاکٹر صاحب، انچو رہبند اصول یک مزنیں، جوانیں چیزے، انچو کہ یورپ ملکاں تو بوتگے، ما خلیج انتو کا بچارے قانون رہبند سرا عمل بی باز چیزے آئی دیما کہتے۔ ما اے کرا ما بے رہبند ہیں، میں اگر ما سوسائٹی بچاریں، سوسائٹی بے رہبند ہیں، میں لوگ ہیں تو کا بے رہبندی ہستے۔ اے چچو نقصان داں پہ چکانی واسطہ یا مات پت واسطہ یا اے وڑا تے ہمیں گپ جنیں۔ بچار، ای وا ہرچی تو منا گوشے نا کہ من نمبرنگ پکنی کہ کجام چیز امرا چکا نقصان دنتے نا، اشی تا من نمبر 1 سرا ہمیشہ را ایر کنی۔ جی۔ اشی وجہ چی ہے نا؟ اشی وجہ ایس ہیں کہ ہرچی تئی یک راہبندے ہستیں، طور و طریقیاں تو زانے، تو زانے منا چی چیز کجام ٹیمپا کنگیاں، کار منا چون کنگیاں۔ گڑا ترا وتی فائدگ و نقصان و ترا وتی ناکامی و وتی شری، اشی تو زانت کنے۔ جی۔ ہر تی ما بے وڑی ءَ کار کنگا ہوں نا، ٹھیک ہے؟ من ترا ایک سمپلی مثال دی نا، ما کوئٹی ءَ سا در کائیں، ما سیو منا ریگی کراچی ءَ، ٹھیک ہے؟ او یک روڈے جوڑیں پہ کراچی ءَ ریگی واسطہ۔ شروع ءَ مستونگ کے، پدا کلات کے، پدا خضدار کے، پدا وڈھ کے، ہنچو من ریان کنی نا۔ جی۔ نو ایشی ءَ چی بیتیں کہ من ریگ ءَ اوں، من مستونگ ءَ سر اوں، من سہی اوں بھئی، من سہی ریگ ءَ اوں۔ پدا من کلات ءَ سر اوں، انچوشی ءَ۔ او من ٹائم ءَ بیچاری۔ اچھا بھئی، 8 گھنٹہ لگی، من ایکا گھنٹے ادا سر اوں، ایکا گھنٹے اودا برے۔ گڑا من وتی چیزاں مینج کرت کنی۔ لیکن ہر دے یک روڈے نیست، من ہنچو در کائیں، من نو ریان و ریان و من گشی 8 گھنٹے ءَ پد بس کراچی منی دیما کے۔ جی۔ لیکن 8 گھنٹہ نہ، 12 گھنٹہ گوزی، انگتا کراچی اودا نہ۔ من دگہ کسے ءَ را جست کنی، ہم گوشی، ابا تو و سکر ءَ پند آتکگے۔ جی۔ ٹھیک ہے؟ اولی گپ و ایشیں کہ ای ذمہ داری کہ ہستیں، ای ماس و پسانی بھی ہم ہستیں، او ہمے ٹیچرانی بھی ہم ہستیں ذمہ داری۔ لیکن نو گپ ایشیں کہ ای ذمہ داری ءَ تئی زاگ چون مطلب فیل کنتی کہ بھئی منا ای کار کنگی ہے۔ ہاں۔ اما تو صحیح، اما وتی زاگے واسطہ چی غلط کنا تربیت ءِ تا۔ دو چیزاں ما یک شمرا حال دینا۔ جی۔ اولی گپ و ایشیں کہ امے زاگ کہ ہر دی کسانی نا، اما وتی زاگا را ہچ نا گوشگ نہ سکارینا۔ ہاں۔ ٹھیک ہے؟ اما را گوشن ترا حق کجام، اما کہ گپے گو ترا ہاں گوشگی۔ لازم۔ ٹھیک ہے؟ ای چیزا سا چی بیتے، ہمے زاگ کہ باندا رو وتی سنگتانی کرا نا، گڑا آ اودا وتی سنگتانا بھی نا گوشت نہ کن۔ جی۔ پرچہ کہ ای ذہن ءِ تہا ای گپ نشتہ، یار من نا گوشی تو ای زہر باں۔ ہاں۔ پرچہ کہ ای کسانی ءَ دیستہ منی ماس و پس گسے تہا آ گوما گوں زہر بوگا ایں۔ او ہمے ہاں گوشگ ءِ پشتا آ زہگ ءِ سرا ہمیکا پریشر کیتیں، ہمیکا پریشر کیتیں کہ آ پدا غلطیں پاندے ءَ رو۔ ٹھیک ہے؟ اولی گپ و ایشیں۔ دومی گپ چی ایں کہ اما وتی گسانی تہا وتی زہگانا راستیں ہبر کنگ ءِ سرا انکریج نہ کناں۔ اما چوں انکریج نہ کناں؟ من رئیں گلاسے پروشتا، من گوشی، من و شروع ءَ کوکار کنی، جست کنی، اے گلاس ءَ را کے پروشتا؟ انو ہکس ءَ پروشتا و ہنچو ترسی۔ ٹھیک ہے؟ Let suppose آ زہگ تی ترا حال داں، گوشی، بھئی، اے گلاس من پروشتا۔ آ ترا ہنچو حال داں، تو آرا جنگ شروع کنے۔ دورا نو باندا روچ زہگ گوشی، بھئی، من و سہییں گپائی نہ جنی۔ پرچا؟ آ گوشی، سہییں گپے جنگ ءَ سا منا لٹش داتگی، گوما منا نقصان بوتا۔ تو اے دوئیں کاراں کہ اما وتی زہگاں سوچ بدے نا، امے زہگانی تہا پدا وت یک ذمہ داری یے کیتیں۔ تو یک راہبند بے شک جوڑ بکن، لیکن ہر دے تو وتی زہگا را سوج نہ داتا کہ اے راہبند ءَ چون فالو بکن نا۔ تو کائے تو آرا جست کنے، تو وتی وانگ کرتا؟ آنو تئی سا ترسی، آ گوشی مردے راستیں ہبر حال دا، انا جی ما وانگ نہ کرتا، ایوا منا جا، آ گوشی انا ما وانگ کرتا۔ ٹھیک ہے؟ لیکن آرا ہر دے من اے وڑا ٹرین کرتا، من کائیں، مارا جست کن، گوشی تو وتی وانگ کرتا؟ گوشی انا ما نہ کرتا۔ مارا آرام سے گوشی، من گوشی چلو ہنو اے کارا بل، شروع وتی وانگا بکن۔ پدا آ پاندا بیا۔ یکا راہبند ءِ جوڑ کنگ ءَ ستی کار شر نہ باں، آ راہبند ءَ فالو کنگ ءِ واسطہ یک سسٹم ءِ ترا جوڑ کنگ لوٹی۔ او آ سسٹم ءِ تھا اے دوئیں چیز سک زیادہ ضروری آں۔ یکے اما وتی زہگانا شروع ءَ سا نا گوشگ پسکارینا، آ وتی مات و پتانا بھی نا بگوشاں۔ او دومی اما اینا راستیں ہبرے گوشگ ءَ پسکارینا۔ بے شک آ یک غلطیں کارے کاں، آ منا کے حال داں، آئی واسطہ ضروری نہیں کہ ما آرا یکا پنشمنٹ بدئیں، یکا سزا دیگ نہ بی، تو سزا علاوہ تو دگے وڑیا بھی آرا تو اے احساس دلائینت کنے کہ بھئی اے کار تو شر نہ کرتا، ٹھیک ہے، مارا بازارا نہ بری، ما دگے مچینی نہ کنی۔ جی، باز جوان۔ جی شرف داراں، گپ مجلس بوگا ایں۔ چکانی، زہگانی ذمہ واری، مات و پت و استاد ذمہ واری، اے حوالہ ما بحث و تران کنگا ایں کہ ہر یکے وتی ذمہ واری ءَ الما پورا کن۔ بلے یک دگہ نقطہ دیما آگا ایں کہ آ بحث و تران ایں کہ اختلاف دارگ المی ایں۔ زندگی توکا اختلاف دارگ جوانیں چیزے، پرچہ اختلاف دارگ ءَ چہ مسئلہ جوانتر بوت کن، شتر بوت کن، تنقید کنگ جوانیں چیزے۔ بلے تنقید کنگ ءَ وھدے کہ دارگ بی، وھدے گپ جنگ ءَ اجازت مہ بی، کسا اے موہ دیگ مہ بی وتی گپ ءَ بجن۔ اے چکے استاد ءِ کرا وتی گپ ءَ جت نہ کن، یا چکے وتی مات و پت ءِ کرا گپ ءَ جت نہ کن، یا مات پت چکا جست کت نہ کن، اے درمیان ءَ جست نہ کنگ یک ملائیں مسئلہ اے۔ جست نہ کنگ یا وتی گپ نہ جنگ یا بحث و تران نہ کنگ، ایشی ءَ چہ نقصان اے بی کہ بازیں چیزے انسان ءَ ما غلط فہمی ءِ توکا کیت ایں۔ اور دومی ایشی کہ پدا معاملات ءَ سرپد نہ بی، مات و پت چک ءِ معاملات ءَ سرپد نہ بی، چک وتی معاملات ءَ پتا گوشت نہ کن، استاد ءَ گوشت نہ کن۔ نو باید ایں کہ انچو کہ استاد ءِ ہم ذمہ داری است کہ آ چک ءِ یا اسٹوڈنٹ ءِ یا نودربر ءِ معاملاتاں سرپد بی، آئی نفسیاتی طور آئی ءَ زانگ ءِ کوشش ءَ بکن و آئی ءِ پرسنل معاملاتاں ہم زانگ ببن کہ آئی ءِ پشت ءَ چے معاملات استاں کہ آ اسکول ءَ وانگ ءَ نہ ایں یا بے توجہ دیگ ءَ ایں، آئی ءِ چے معاملات آں۔ و ہمے وڑا مات و پت ہم چک ءِ ہر وڑا نفسیاتی جائزہ ہم بگری و آئی ءِ جڑ و جنجالاں سرپد بی۔ اے بازیں مسئلہ گیش و گیوار بوت کن، پرچہ کہ دنیا توکا ہر مسئلہ ءِ علاج بحث و تران ایں، پدا آئی ءِ لازم آسرے در کیت ایں، آئی ءِ یک گپے دیما کیت ایں۔ مئے گڈی جست منی کلم بی، ما دیما روگا ایں۔ ہمے کہ گپ نہ جنگ یا درمیان گیپ بوگ چچو نقصان دا، مات پت وتی چکانی کرا یا استاد، اے بابت چیزے کن۔ مطلب شمئے لوگ ءِ تک ءَ تنکہ فرینڈلی سسٹم نہ بی، مطلب والدین چو گسے تک ءَ جنگ جدل بی، ماس پس آپس ءِ تہ جنگ بیگ ءَ، گوار براسانی جنگ بیگ ءَ، فائنینشل چہ ونسرا جنگ بیگ ءَ، مطلب انچیں گسے تہ جنگ لٹ کٹ بی نا، تو آئی سے اثرات کہ استنا آئی زاگے سر رو۔ چاہے جنکی، چاہے بچکی، آئی دم آ فوراً آ چیز اڈاپٹ کن۔ تو لوگے تا ایک صحیح نہیں، ایک محبت بری نہیں، ایک نوشن پیار سرا وتی زاگان وانینگ، پیار سرا نادینگ، یا ہما ٹائم کہ شما ایک ڈسکشن بی، جنگ جدل بی، شما جتائیں جاگہ بہ وتی گپا کنے، زاگے سرا اثرات مہ بی۔ مطلب ایک انچیں مزنیں گیپ چے وجہ کیت؟ والدین وت ہما گیپ ءَ، ہما کہ مزنیں کہ استنا یک انچیں وتی راہ جدا کنن کہ آوانی درمیان ءَ کہ استنا اترا اور آئرا کہ استنا دور کنگ ءِ واسطہ ماس پس وت کوشش کنن کہ دور بیں۔ وجوہات است ات۔ مطلب پیسے سرا جنگے، خرچہ سرا جنگے، زاگے اگر چیزے لوٹی اسکول ءَ کہ روچے ٹیچر لوٹتا، تو شمئے اسکول ہر روچے چیز لوٹگ بی، شمئے ٹیچر ہر روچے چے وکا، ہر روچ شمئے اسکول پارٹی بیگے یا ہر روچ شمئے اسکول اے چیز بی زاگے سرا باز مزنیں خرابیں اثر مان کن۔ تو کوشش کرے زاگا کم کم خرچ سرا، کم چیوے سرا آئی باقاعدہ لرننگ کرنت، آرا اویئرنس دیت۔ مروچی باندا ڈنے سسٹم، درے سسٹم بھی زالبولانی واسطہ، بچکانی واسطہ خراب ہیں۔ تو بایدیں کم بازے کہ استنا وتی گسے لیولا کم کم آوان اویئرنس دیں، کم کم آوان پوہ کنن کہ یہ زاگ تا ڈنا روے، یہ چیزا ترا کنگی نہیں، ترا پیار ہے تو مطلب ہما چیز۔ چونکہ ڈاکٹر صاحب گوشتے کہ مطلب شو تی جندا یک معاشرہ شہ ما سے شروع بی، شہ گواری شروع بی، شہ گسا شروع بی، گڑا درے مردم ہم ما گوشن کہ تئی اوڑا یا ما آوڑوں۔ تو مل کے اگاں ما پورا سوسائٹی اسی سرا کار کناں، چاہے ٹیچر ہیں، چاہے والدین ہیں، چاہے اسٹوڈنٹ ہیں، تو انشاءاللہ ما دیمی آت کنن اور وتی مسئلہ اگاں وتی لوگ لیول تا سطح تا حل کنن تو دیما آت کنن۔ ہمیں جاگو پاکستان تحریک مقصد ہمیش انت قوت ہیں، اخوت اور استحکام ہیں۔ مطلب تعلیم سرا، وتی رائٹس سرا گپ کنگی، ہیلتھ رائٹس سرا گپ کنگی، چونکہ ٹیچر ہیں، آوان ہیں ہستا، مطلب ہما مچ مل کے کہ ایک چیز کناں تو انشاءاللہ ہما دیما کہ اگر برون تو ہمیں واسطہ مشکلات انکس نہ بی۔ اگر شہ زیرو سطح ہما ہمیں چیزاں سٹارٹ کناں۔ باز جوان، سرحال مزنیں، مئے دل لوٹی کہ بازیں گپ مجلس بی، بلے وہد مار موڑا۔ روبین شاہ، تئی لک منت کہ تو آتکے مراگش زیبدار کو۔ ڈاکٹر سعادت، تئی ہم باز باز مہربانی۔ جی شرپداراں، چونکہ سرحال بابت گپ جو ما بحث و ترانی کو، لازم سرحال بابت بازیں جستے چست بی، بلے مئے گپانی آسر گڈی تران ہمے بوت کنت کہ باید ما مات و پت وتی ذمہ واری ءَ پورا بکناں، چکانی حوالہ ءَ، چکاں ایوکا یلہ مدیاں کہ اسکول ءَ وانگاں، کالج ءَ بس ختم۔ او استاد ءِ مستریں ذمہ داری کہ آئی ءَ یا پگارے چہ سرکار نیمگا رسی، یا یہ سرا ذمہ داری اخلاقی، سماجی، معاشرتی استیں، آئی ءَ پورا کنگ ءِ کوشش بکن۔ او نودربر الما کہ آئی سرا پت و مات دنیا انویسٹمنٹ کنگا ہیں، دنیا زر خرچ کنگا ہیں، تو آ وتی تعلیم ءِ سرا دلگوش بدن کہ آئی عاقبت گوں آئی تعلیم ءَ ہیں و آئی زندگی توکا بازیں تبدیلی کے۔ شرپداراں، گوں ہمے داکا وتی مہماندار زاہد دشتی و مروچی دیوان کارمستر ساجد ملک ءَ موکل بدے، اللہ ءِ باہوٹ ءَ۔